السلام علیکم بھائی جان، اے ساݙے پیر سائیں مرشد محسن شاہ صاحب دے فرمائش دے اتے بال بݨاوݨ دا طریقہ تہاکوں ݙکھیندے ہیں سائیں۔ اے بال ݙیکھ گھنو، پاݨی فل گرم ہووے، اوندے وچ بال چھوڑ ݙیسو ایویں۔ اس توں بعد تہاݙے ہتھ دا کمال ہے۔ پاݨی کوں ٹھنڈا نہیں تھیوݨ ݙیوݨا۔ بال کوں اتنی دیر تک ابالݨے کہ چھوٹے انڈے جتنی تھی ونڄے، کرکٹ والے انڈے جتنی۔ اس توں بعد ایندے وچ پمپ نال ہوا مار ݙیویندی ہے۔ ہوا مار کے پن پا کے ٹھنڈے پاݨی سٹیسو چا۔ جوں ہی تھوڑی جی ٹھڈی تھی ونڄے، ولا پن کڈھ گھنسو۔ پاݨی ول فل گرم ہووے، وت آ کے چھوڑ ݙیسو۔ ول ایویں 2-4 منٹ ایکوں جیڑھا ہے نا سائیں پکاوݨا پوندے۔ ایویں لگاتار ترے ابالے ݙیو تاں بال بہترین قسم دی بݨ ویندی ہے۔ جے فرضی طور تے بݨاوݨی ہووے، فرض ادا کرݨا ہووے تاں وت پچھے ہکو ابالا ݙیو چا ہی گزارا تھی ویندے۔ مرشد محسن شاہ صاحب، تہاݙا شکوہ دور تھی ڳیا سائیں۔ مہربانی۔